نوکتریں حال ءَ دلگوش کنیں، جیکب آباد ءِ دمگ گورشانی موڑ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو برات کشگ بوتگاں۔ ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگاں۔ ویل ءَ پد لاش اژدری کاروائی ءَ پد اسپتال ءَ برگ بوتگاں۔ کشگ بوتگیں مردمانی پجار گل شیر ءُ دل شیر ءِ نام ءَ بوتگ۔ اے درگت ءَ بشیر بلوچ مئے گوما ہمراہ داری کنگے کہ آ گیشیں تفصیلات آناں دات۔ جی بشیر۔ جی بالکل بانک، اے کستیں جیکب آباد ءِ آباد تھانہ ءِ کستیں حدود ایں، گوٹ کستیں ہما عارف ماچی علاقہ کستیں ناشناسیں موٹر سائیکل سواراں کستیں، جی۔ اندھا دھند فائرنگ کتا، ہمائی نتیجہ ہم کستیں دو برات کستیں موقع سرائی کستیں جاں بحق بیسگا، ہما کستیں فوت قتل بیسگا، ہمائی لاشان کستیں ضروری کاروائی خاطرہ کستیں سول اسپتال ءَ منتقل کھدے۔ جنین تے مئے جدی گپ ءُ تران بیت ایس ایس پی جیکب آباد ءَ گوں، تو ہمائی گوشگ ءَ کہ ما کستیں علاقہ ءَ کستیں ناکہ بندی کھزیں، اے ہمائی جلد کستیں ہما ملوثیں ملزمان کستیں گرفتار کنیں۔ جی بانک۔ بشیر، کوئی عینی شاہد ءَ جیسے ملزمانی پجار نہ کتہ یا اے ذاتی دشمنی سبب ویل پیش اتکہ یا ٹارگٹ بوتگاں؟ بانک بالکل ایشی کستیں جدی گل شیر ایں دلشاد ہمے کستیں دو برات کستیں قتل بیسگا، ہمائی وارثاں ہمے گوشگا کہ مئے کستیں اگی کستیں ہما ملزماں کستیں فائرنگ کتو، مئے براسان قتل کتو، مئے کستیں ہمشاں کہونی دشمنی ہمائی وجہ ہی کستیں ہمے وقتی کستیں ناشناسیں ویل پیش آختہ۔ جی بانک۔ باز منتوار۔ بشیر بلوچ مارا جیکب آباد ءَ چہ اپڈیٹ کنگ ءَ بوتگ۔ دو براتانی کوئی ذاتی دشمنی سبب ءَ ملزماں تیرگواری کتگ ءُ کشتگاں۔ مزید جیسے آئی ءَ پٹ ءُ پول بندات کتگ، دمگ ہم انگر کنگ بوتگ۔